لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. أتوب إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا الله يا رحمن يا رحيم يا مالك والقدوس والسلام والمؤمن والمهيمن والعزيز والجبار والمتكبر والخالق الباري والمصور والغفار والوهاب والرزاق والفتاح والحليم والعظيم والغفور والشكور الولي المتعالي البر والتواب والمنيم والمنتقم والعفو والرافع والمقسط الضار والنافع النور والهادي البادي الباقي الورث والرشيد الصبر والصدق والستر يا ذا الجلال والإكرام يا مالك الملك ألف لام ميم। يا আল্লাহ রহম করো, বলো মুসিবত দূর করো, মুশকিল আসান করো। আসমানের বালা আসমানে উঠায় নাও, জমিনের বালা জমিনে দাফন করে দাও, হাওয়ার বালা হাওয়ায় মিটায় নাও। আল্লাহ বাংলাদেশকে হিফাজত করো।